پراٹھے تیار ہن، تے تھوڑا اساں ٹیسٹ لائی تے چیک نہ کری کناں کہ قیمہ اج کیجا بنتا ہے۔ ماجد صاحب، چیک کرو۔ تے زبردست ٹیسٹ آ۔ خواتین و حضرات، السلام علیکم۔ میں تساں نا میزبان سعید بٹ تے تساں تکنے پے ہو اپنا چینل کوٹلی کی آواز۔ تے اس ویلے اساں نیلم ہوٹل پر موجود ہاں۔ تے ویسے نیلم ہوٹل وچ بڑیاں خوبیاں نو تے بڑے اچھے کھانے بنانے، لیکن ایک گل انہاں وچ خاص ہے کہ اگر کدھرے وی دوست یار کھلتے ہوئے ہن نا، تے کسے کول پچھو نا کہ اج روٹی کھاساں تے قیمے نال کھانا ہی دل کرنا، تے او تساں کی آکھسی کہ سدھے تیر نیلم ہوٹل پر پہنچو۔ تے نیلم ہوٹل نا قیمہ کوٹلی چ کہ دنیا بھر وچ مشہور ہے۔ تے باہروں وی لوک آخنے کہ کاش اساں کوٹلی ہوں تے نیلم ہوٹل نا قیمہ کھایا۔ تے قیمہ بنانا کون آ اور اے قیمہ بنایا کس طرح جانا، اے اج تساں کی دساں آ۔ تے ساڑے نال ماجد صاحب موجود ہن، جیڑے اے قیمہ بنانے ہن۔ تے ماجد صاحب، اے گل دسو جی کہ کتنے ایک سال ہوئی گئے تساں قیمہ بنانے آ؟ السلام علیکم۔ سب تو پہلے سعید بٹ صاحب، تساں نا اور تساں نی ٹیم کوٹلی نی آواز نا میں شکریہ ادا کرنا، جیڑا تساں اتھا ماڑے کول آئے ہو تو ماڑی رائے کننے آستے آئے ہو۔ تے سر، تساں سوال کیتا قیمے نے حوالے نال، تے قیمہ میکی تقریباً 20 تو 21 سال ہوئی گئے۔ اچھا۔ تے 18 سال ہوئی گئے میکی مسلسل قیمہ تیار کرنا۔ ٹھیک ہے۔ 18 سال ہوئی گئے۔ ماشاءاللہ۔ تے اے گل بو کہ اے جیڑا قیمہ بنانے ہو دیہاڑی کتنے، یعنی کوئی 2 کلو بنانے ہو، 4 کلو بنانے ہو، 10 کلو بنانے ہو، کتنا قیمہ بنانے ہو تساں؟ الحمدللہ بٹ صاحب، تقریباً 1.75 ایک من، 2 من، 1.75 من نے۔ اچھا۔ اے قریب قریب جیڑا نا اساں قیمہ تیار کرنے آں۔ ٹھیک ہے۔ تقریباً۔ تے اس تو علاوہ جیڑا نا، بعض دفعہ اے گل وی ہے کہ مثلاً پھر وی شارٹ ہوئی جانا، پھر اساں مثلاً شام نے نیکسٹ، پھر اساں مثلاً شام واسطے دوبارہ تیار کرنے آں۔ ٹھیک ہے۔ اچھا، اے گل بو کہ قیمہ تساں تکیا کہ تساں آپوں وی رگڑا لانے ہو، منڈے کی وی آخنے ہو کہ اسی کھلن نہیں دینا۔ اسی کوئی خاص گل ہے، جس طرح نہیں او مکھڈی حلوہ ہونا، تے آخنے کہ اسی چمچہ پھیرنے رہو، پھیرنے رہو، تے اس نی کوئی خاص وجہ ہی ہے؟ سر، خاص وجہ یہ ہے کہ قیمہ جیڑا نا، اس نی اگ اساں، مثلاً جیڑی اگ ہے نا، یہ اگ تیز ہونی ہے، اور تیز اگی پر اساں اسی تیار کرنے آں، تے تھوڑا جہا وی اسی اساں چھوڑ دیاں کھونچا، تے او نال لائی جانا، جنہیں سارا ذائقہ جیڑا نا، او خراب ہوئی جانا۔ اچھا ماجد صاحب، ایک گل اے وی دسو کہ اساں تساں نے قیمے تکیا کہ موٹے موٹے آلو ہونے، تے موٹے موٹے آلو بننے نی کیا وجہ ہی ہے؟ ساڑے اساں نی شروع تو پہچان ہے کہ ساڑے والد صاحب، انہاں نے ایک مثلاً شروع تو ہی ہے، اے روٹین سی ہے۔ موٹے قیمے ساڑی، اے اساں پورے کوٹلی چ ایک پہچان ہے۔ اچھا۔ کہ اے اساں نا قیمہ نہیں، اساں نی اے دوروں پہچان ہوئی جانی کہ اے نیلم ہوٹل نا قیمہ، اے آلو موٹا ہوسی اور قیمہ دانے دار ہوسی۔ ٹھیک ہوئی گیا۔ جی۔ ایک تے اے وجہ می سمجھ اچھنی کہ شاید تساں رگڑا بہت پھیرنے ہو تے موٹے آلو ہوسن تے وچ او پیسن نہیں ہون لگے۔ نہیں، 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 اس طرح تے نہیں ہوئی سکنا۔ اساں ایک ایسی مقدار نال اساں اے آلو تیار ہونے ہن کہ بالکل او مثلاً او ختم نہیں ہوئی سکنے۔ ٹھیک ہے۔ تے اچھا ماجد صاحب، برا نہ منایا، ایک ہور وی گل کرساں آ کہ کچھ لوک اے وی بانے کہ قیمہ جس طرح نا پہلوں تساں نا سا، او والا ذائقہ ہن نہیں رہیا۔ اس نی کیا وجہ ہی ہے؟ سر، بٹ صاحب، گل اے ہے کہ پہلے تساں تکو کہ اج توں 20 سال یا 25 سال اکثر اے لوک سوال کرنے، ماڑے پر ہی سوال کرنے، اور اوور آل وی اگے پچھے وی سوال کرنے کہ نیلم ہوٹل او قیمہ نہیں رہیا۔ میں ایک سوال تساں پر ایک کرنا چاہنا کہ می اے چیز دسو کہ جیڑا اج توں 20 یا 25 سال پہلے او لوکاں چ ہمدردیاں، احساس جیڑا سی، یا جیڑا لوکاں نا مثلاً ایک دوے نی ہمدردی کرنے سن، یا جیڑیاں چیزاں او پہلے لبھنیاں سن، او اج نہیں ملنیاں۔ ٹھیک ہے۔ کوئی چیز وی ہے، ہر چیز چ ملاوٹ ہے، ہر چیز چ ملاوٹ ہے۔ تے می اے گل، مثلاً اس نے اے گل ہے کہ اج جیڑی چیز، مثلاً اج اے گھیو ہے، تکو، اے تکو، آئل وی اساں سب تو چنگا او کی کرنے، یوز کرنے، مسالے سب تو اچھے یوز کرنے ہیں، گوشت وی سب تو اچھا یوز کرنے ہیں۔ پھر وی لوکاں نے، لیکن مالک کوئی وی جیڑا نا، او اپنا معیار ڈاؤن نہیں کرنا۔ لیکن میں الحمدللہ، میں خود مالک ہاں اور میں کدے وی اس چیز پہ کمپرومائز نہ کرنا کہ اپنی چیزاں نا مثلاً معیار ڈاؤن کرو۔ ٹھیک۔ تے جیڑی اے گل ہے، وہ اس نے جے چیز تساں تکو کہ 20 یا 25 سال پہلے نی لوک اکثر اے گل کرنے لگے کہ او معیار نہیں رہیا۔ می اے دسو کہ او ہمدردی نہیں رہی، احساس نہیں رہیا، او مسالے نہیں رہے، او کوئی چیز نہیں لبھنی لگی۔ تے پھر وی لوک اگر اس طرح اے گل آخنے، میں تے اے گل آخنا کہ جنہاں بندے نہیں قیمہ کھادا، او ایک باری ضرور اسی چیک کرن کہ اصلی ٹیسٹ کیا ہے۔ اور اتھے اسی اے خالی تکن کہ اتنا قیمہ جیڑا لگنا، او اتنا پورے آزاد کشمیر اور پورے پاکستان اتنا قیمہ نہیں لگنا۔ ٹھیک ہے۔ تو الحمدللہ کوشش تو ایہہ کرنے ہیں کہ جیڑا اساں معیار اساں اپنا برقرار رکھاں۔ ٹھیک ہے۔ نہیں رہیا، می اگر دسو کہ جیڑا کچھ پہلے تے ایک کھل ہونی سی، ٹھیک ہے، او ایک مثلاً اے لوک بانے سن اس کی منجھی کی یا اس گائیں کی، تے اس نا اج تساں تکو کہ اج فلانا بنڈا، ربڑی بنڈا، دوا بنڈا، ایہہ سارا کیمیکل ہی ہے۔ جیہڑا اوہ کھاسی، اوہ اثر وی ہوسی کیمے نا۔ صحیح۔ ٹھیک ہے، اک بچہ پیدا ہونا تے لوک اسی آخنے کہ والد، مثلاً جیہڑی والدہ ہے، اس کی ایہہ چیز نہ دیو، ایہہ بچے پر اثر ہوسی، ایہہ اسی مثلاً ایہہ بیمار ہوسی، اس نے پر اثر، ایہہ چیز سیم ہی ہے۔ ٹھیک ہے۔ مثلاً جیہڑا کچھ ایہہ کھاسن تے اوہ اثر ہوسی۔ تے الحمدللہ اساں اپنا معیار کدے وی ڈاؤن نہ ہون دینے۔ تے جس بندے نہیں کھادا، اوہ اک باری ضرور اچھی ہے، اوہ چیک کرے۔ یعنی تساں نا مطلب آ، اولڈ از گولڈ، یعنی جیہڑیاں پرانیاں چیزاں سیاں، اوہ اچھیاں سیاں۔ تے وقت نے نال نال چینجنگ اچھنی ہے، تے کوئی چیزاں وچ وی ملاوٹ آئی جانی ہے، جس نی وجہ توں ہونا ہے۔ جی۔ اوہ بالکل ایہہ گل ہے۔ ہن ماجد صاحب، ایہہ گل پچھساں آ کہ تھوڑی ترغیب ہی تے دسو نا کہ قیمہ بنا کس طرح، اگر میں گھر بنانا ہوئے تے کس طرح بنا؟ سب توں پہلے تساں کیا کرنے ہو؟ سب توں پہلے بٹ صاحب گل ایہہ آ کہ اساں جیہڑا قیمہ جیہڑا نا، ایہہ قیمہ کی اساں ایہہ کرنے آں، اس کی ابالنے آں۔ ٹھیک۔ ٹھیک ہے، ابالی کے اس نال ہی سارے جیہڑے مسالے نا، اوہ مسالے اساں نال ہی پانے آں، گھیو جیہڑا اساں بعد پانے آں، اپنی ترتیب ہے۔ مسالے کیا کیا، نارمل چیزاں ہونیاں یا کوئی خاص مسالے وی ہونے؟ نہیں، جیہڑے اصل مسالے نا، الحمدللہ اساں سب توں چنگے مسالے یوز کرنے آں۔ نام ہی دسی چھوڑو تاکہ تھوڑی ترکیب دسو نا، تاکہ اساں وی گھر بنائی کنے۔ مسالے تے کافی سارے بنی جانے، جنہیں چ جناب ہلدی ہونی ہے، جی۔ ادرک ہونی ہے، لہسن ہونا، اور مثلاً دھنیا پاؤڈر ہونا، زیرہ پاؤڈر ہونا، اس توں بعد جان سونڈھ پاؤڈر ہونا، اس توں بعد گھیو اساں چنگا یوز کرنے آں، ٹھیک ہے۔ اس توں بعد ہور کافی میتھی ہونی ہے، گرم مسالہ ہونا، مثلاً ایہہ اساں اپنے خود مسالے اپنے یعنی کہ ایہہ پہلوں تساں قیمہ ابالنے ہو تے نال ہی ایہہ بائی چھوڑنے ہو یا کس طرح؟ جی، بالکل۔ پیاز وی اساں نال ہی گرائنڈ کرانے آں، نال ہی، ٹھیک ہے۔ اس مثلاً ایہہ قیمے نال ہی گرائنڈ کروانے آں، تے اوہ وی اس طرح جیہڑا اساں، اس طرح اساں، یعنی اساں شروع توں اک روٹین ہے، اساں شروع توں جیہڑا اس طرح اساں تیار کرنے آں۔ یعنی ابالنے ساتھ ہی نال ساریاں چیزاں پائی چھوڑنے۔ بالکل ساری۔ اور گھیو وی جیہڑا نا، آئل جیہڑا اساں آئل یوز کرنے، آئل وی سب توں چنگا یوز کرنے، گولڈن سن۔ ٹھیک ہے۔ نہیں، ابالنے نال نال گھیو وی پانے اور ساریاں چیزاں ہی پائی چھوڑنے۔ جی، جی۔ ٹھیک ہے۔ تے ایہہ گل بہو کہ جسلے آلو پانے، اجے تساں آلو نہیں پائے، آلو کیہڑے ٹائم نال پانے؟ آلو ساڑے آخری قیمہ تیار ہونے توں تقریباً 7 توں 8 منٹ پہلے۔ ٹھیک ہے۔ مثلاً ادھے آلو جیہڑے نا اوہ تیار ہونے تے ادھے جیہڑے نا اوہ رہنے ہونے، سخت ہونے، تے اوہ جسلے اساں یعنی اوہ لاد سوں بوائل کری تے رکھے ہونے؟ نہیں، ہاں جی۔ اس وچ جیہڑا قیمہ مکمل تیار ہوئی جانا، 7 توں 8 منٹ پہلے اوہ اساں آلو اس نے بانے آں، ہاں جی۔ تے جیہڑا ایہہ ادھے آلو گلی جانے، ادھے جیہڑا نا اس توں بعد باہر جا دم ہی اوہ گلی جانے، اوہ برابر ہوئی جانے۔ ٹھیک ہوئی گیا۔ یعنی ادھے اتھے گلی جانے، ادھے باہر جسلے دم لانے ہو تے اوہلے گلی جانے۔ اچھا ماجد صاحب، آلو تاں وچ پئی گئے، تے نال ہی ایہہ گل دسو جی کہ اوہ پتیلے وی میں تکنا آں تے ایہہ پتیلا وی تکنا آں، اوہ انہاں پتیلیاں تے اس پتیلے کوئی خاص فرق لگنا پیا۔ ایہہ فرق کیاں لگنا پیا؟ کوئی خاص فرق ہے یا ایہہ اک چولہا اتنا تساں بالی بالی تے اسی گولڈن کری چھوڑیا ہے؟ اچھا، اوہ سر بٹ صاحب، ایہہ گل ہے کہ ایہہ جیہڑا ایہہ پتیلا نا، ایہہ تانبے نا پتیلا آ۔ اچھا۔ اور اساں شروع توں ہر ہانڈی جیہڑا اساں اس نے چ تیار کرنے آں۔ ٹھیک۔ اک تے اس نے تے ایہہ تے اساں اسپیشل رکھیا قیمے واسطے، تے اس توں چھوٹا ہے، اوہ اساں چھوٹیاں ہانڈیاں واسطے رکھیا۔ یعنی تانبے نا مطلب؟ تانبے نا مطلب ایہہ ہے کہ ایہہ اک تے اس نے چیز صحیح پکنی ہے، ذائقہ وی ہونا، دوسرا ایہہ گل ہے کہ کافی عرصے تک ایہہ جیہڑا نا، ایہہ اس کی لوگ، مثلاً اساں اس کی یوز کری سکنے کافی، بالکل لیکنگ نہیں ہونی اور کافی عرصہ جیہڑا نا ایہہ یوز ہوئی سکنا۔ ٹھیک ہے۔ دوسرا جیہڑا ایہہ سلور نا ہونا، سلور تے اتھے 2 دن نہیں بٹ صاحب کڈی سکنا۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ جس نال تساں رگڑا پھیرنے ہو تے سلور کتھے گلسی ہے، اسی تے تھلوں سوراخ ہی ہوئی جان۔ 4 توں 5 سال ایہہ کڈی سکنا۔ اچھا۔ ٹھیک ہے، سلور اتھے اساں کوئی اک ہفتہ نہیں کڈی سکنا۔ ٹھیک ہوئی گیا۔ ٹھیک ہے، اس نی مین وجہ ہے کہ اس نی اک تے چیز صحیح پکنی ہے، ذائقہ وی ہونا، اور دوسرا ایہہ گل ہے کہ کافی عرصہ تک ایہہ جیہڑا نا، ایہہ یوز اساں کری سکنے، ایہہ اتنا جلدی ختم نہیں ہونا۔ تے ایہہ کافی مہنگا وی ہونا سی، یعنی کہ اس نی تے اس نی کاسٹ وچ کتنا فرق ہے؟ سر، اس نے بہت زیادہ فرق ہے۔ پھر وی؟ ایہہ کم و بیش جیہڑا اس طرح اس نی قیمت ہے نا، اس دیش کے قیمے لینی، اس نی کم و بیش 50 توں 55 ہزار۔ اچھا۔ بالکل۔ یعنی کہ اساں گھر اگر قیمہ پکانا ہوئے تے پھر دیگا وی ایہہ جا گھننا پیسی ہے، تے گل کوئی مشکل جی ہوئی ہے۔ بالکل، بالکل۔ سر، اساں ایہہ ظاہر ہے اس نے جی ذائقہ وی ہونا، تے دوسرا ایہہ کافی عرصہ کڈی سکنا۔ ٹھیک ہے۔ اچھا ماجد صاحب، ویسے پتیلے نی تساں گل کیتی ہے کہ سلور سٹیل نے پتیلے، تے ایہہ جیہڑا پتیلا آ، ایہہ اساں کول خاص پتیلا آ، جی، جی۔ جیہڑا نہ لیک ہونا، نہ کوئی ہور اس نے وچ پریشانی ہونی۔ جی، جی۔ تے نال ایہہ وی دسو ماجد صاحب کہ ٹوٹل ہانڈیاں، ایہہ تو چلو قیمہ ہوئی آ، ہور ہانڈیاں کیہڑیاں کیہڑیاں بنانے ہو؟ بٹ صاحب، اساں تقریباً ٹوٹل 10 توں 11 ہانڈیاں ہونیاں نے۔ 10 توں 11، جنہاں چ چار دالاں ہونیاں نے۔ اچھا۔ تے اک دو سبزی ہونی ہے، قیمہ ہونا، مغز ہونا، پوٹا کلیجی ہے، تے چاول ہونے سفید، مرغا ہونا، ایہہ چیزاں تقریباً 8 توں 10 چیزاں بنیاں۔ تے کشمیریاں نی خوراک نہ بنانے نے؟ ہن پچھسو کیہڑی خوراک؟ ہاں، کیہڑی خوراک ہے جناب؟ ایہہ جناب موٹھی دال تے چاول۔ سارے وی ہے، بالکل ہے۔ موٹھی دال چاول وی ہے ساڑے کول، اچھا۔ سفید چاول تے موٹھی وی ہے۔ ٹھیک ہوئی گیا۔ تساں آخسو کہ ساگ یا کڑی شڑی تے او تے نہ اساں تیار او نہیں ہے۔ صحیح۔ ہن او نہ اساں تیار کرنے۔ اچھا ناظرین، قیمہ تیار ہوئی چکیا۔ تے ویسے تے قیمہ بہت اچھا ہونا انہاں نا ویسے ہی ٹیسٹ، لیکن اج صبح صبح نا ٹائم آ، کیاں نا کہ مسے قیمہ بنانے پے، تے مسے ہی انہاں، یعنی کہ پکانے پکانے ہی میں انہاں کی آخیا، اج نا ٹیسٹ چیک کرو۔ تے ویسے لوگ جیڑا قیمہ کھانے ن، او روٹیاں نال کھانے، لیکن اج سویرے سویرے پراٹھے تیار ہن، تے تھوڑا اساں ٹیسٹ لائی تے چیک نہ کری گھناں کہ قیمہ اج کیجا بنتا ہے۔ ماجد صاحب، چیک کرو۔ تے زبردست ٹیسٹ آ۔ تے میں تساں کی ایہہ آکھساں ہے کہ دیہاڑی تے لوگ کھانے ہن، تے ناشتے وچ وی اگر تساں کھانا چاہو تے بہترین ذائقہ آ پراٹھے نال، تے ناشتے وچ وی اسی منڈی جایا کرو، تے یعنی کہ صحت چنگی رہسی تساں نی۔ اس نال اساں کی نیلم ہوٹل پر دیو اجازت، اللہ حافظ۔